شریف اٹ اور تفسیر روح البیان اٹ ہم دا واقعہ ارے کہ ہرا ٹائم قیامت بس تو 10 محرم الحرام اور جمعہ نا دے بریک۔ ہاں، دا سوال مننگ کیک کہ مولانا صاحب، دا تو کہی بار جمعہ نا دے محرم الحرام گدرینگانے 10 تاریخ تے، ولان ہم ہچو قیامت اس بتنے، بلکہ دا غور کیرے کہ پین نشانی قیامت نا اریر، ہمو بسر تو گڑا قیامت بریکک۔ اسکان قیامت نا بھاز نشانی ءُ، کہیں نیمہ نشانی تے مسنو، نیمہ تے سلوکو۔ بہرحال دا ہیت آ ننے بالکل یقین کروئی ءِ کہ 10 محرم الحرام آ اور جمعہ نا دے قیامت بریک۔ دا حدیث شریف اٹ موجود ءِ، داڑا ننا ایمان ءِ۔ بھاز گچین۔ ہندن نن بھاز انگا کتاب آتیٹی اسہ شعر اس خواننہ کہ او شعر دہنے، قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ تو دانا تشریح اور دانا کہ ارے معنی انت؟ دا ہرا اشعار ءِ لکھانے، بہرحال او خبر اف کہ دیر لکھانے تے، بہرحال دا اشعار بالکل بظاہر درست ءِ۔ دا خاطرن کہ قتل حسین اصل میں مرگ یزید، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ یعنی اگر ظاہر ہرس تو دیر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اسلام کن قربانی تس اور نیست و نابود دے مس، اونا مقابلہ ٹی ہرا یزید بس، او نیست و نابود رب پاک کرے تے۔ نی دا ہیت ءِ غور اٹ بن کہ ہرا ٹائم امام حسین اسلام کن قربانی تس اور یزید اوڑے تینے بچفے، زندہ مس، امام حسین شہید مس، اینو استن امام حسین نا دربار آ، امام حسین نا قبر مبارک آ ہن، ہر وقت قرآن مجید خوانرہ، ہر وقت درود شریف خوانرہ اور اونا سبحان اللہ ہراکہ ننگر خانہ ءِ، او ہم کمال نا جوڑے اور کمال نا ننگر اس ادا کیرہ اوڑے۔ اور داسہ یزید نا طرف ہورک، یزید نا قبر دا خنتنس اینو استن اور خنپیسہ تم۔ دا خاطران ای اسٹ اس ہم بنگٹ کہ او پارہ کہ اونا قبر اسہ ڈیر اسے نا کیرغ آن، ہراڑے بندغ آک کچرہ شارہ، ہمونا کیرغ آن اونا قبر ءِ۔ ہراتما کہ نن عاشورہ نا ہیت ءِ کینہ، 10 محرم الحرام نا ہیت مریک، تو دا دے آ کہ ارے خیرات کننگ نا فضیلت آک انت انتو؟ 10 محرم الحرام آ بھاز آک ہندن کیرہ کہ نت ہرفرہ، نت آتیٹی خواہ تخرہ خیرات کننگ کن۔ بھاز آتا ہندن رویہ جوڑ مسنے، طریقہ جوڑ مسنے کہ نت ہرفرہ اور اوتا تہٹی خواہ تخرہ، اور خواہ ہم تخرہ ولدا تیل ہم ہتیرہ کہ خیرات کیرہ محرم الحرام نا دے۔ اور بھاز آک ہندا ہم کیرہ کہ 10 محرم الحرام یا محرم نا تو اٹ مونو ککڑ اس خیرات کیرہ، یا مونو ککڑ اس تڑرہ، یا مونو ہیٹ اس تڑرہ، یا مونو ہیٹ اس خیرات کیرہ۔ نہ، بلکہ دن کننگ ہم درست ءِ۔ بہرحال خیرات نا پن the if کہ صرف نی مونو ککڑ خیرات کر یا مونو ہیٹ اس ہل ترک۔ نہ، بلکہ خیرات ہمودے رب کریم نا بارگاہ ٹی نی است آن ایتس تے، تینا رضامندی آن ایتس تے، سختی نا ہچو ایلوس مف تے، رضامندی کہ ایتے، رب ئنا بارگاہ ٹی ایتے تو قبول مریک۔ خیرات the if کہ نی نت اٹ خواہس شا ایتک اسہ کہ دا خیرات ءِ، نہ، بلکہ خیرات ہمودے کہ تینے آن انتو ادا اس کیس، انتو گڑاس خیرات کیس، رب ئنا بارگاہ ٹی او قبول مریک، رب کریم اودے قبول کیک۔ دا مطلب اف کہ نی انت چند ہندا گڑاک و ہنداتے تقسیم کا خیرات نا مریک، نہ، بلکہ دا درست اف، انت کہ رب ذوالجلال نا بارگاہ ٹی خیرات کیس قبول مریک۔ نن بھاز جاگہ تینا خلق آتیٹی یا جاگہ اس خننہ، خیرات تو جائز ءِ، اور بھاز جاگہ ہندن مریک کہ زور اٹی دروازہ ءِ ٹکیفنگ کہ امر مرے نم چندہ ایتبو، دا مطلب جائز ءِ یا نہ؟ بھاز جاگہ غا ہندن ماحول جوڑ مسنے کہ شار والاک جمع کیرہ چندہ، گڑا خیرات اس کیرہ۔ ٹھیک ءِ، بالکل دا گڑا درست ءِ۔ بھاز ہندا کہ زبردستی غریب آن ہلیرہ، اگر اینا رضامندی مف اوڑان ہم زبردستی ہلیرہ کہ بھئی نئی ایت چندہ، اگر تتوس نن نے تون زبردستی کینہ یا خلینہ نے یا ظلم و ستم کینہ، دا گڑا بالکل جائز اف۔ اگر کس دن ہلکنے توبہ کے، ہمونا ہموڑان معافی ہلے اور ہمونا حق ءِ ادا کے۔ ہاں، the if کہ کس آن زبردستی ہل خیرات کر، نہ، بلکن نے حسب توفیق رب ذوالجلال، رب کائنات نے اخس تسنے، ہموخس خیرات کا، اگرچہ نے تون کم ءُ، اگرچہ 5 روپئی اریر، ہموتے رب ئنا بارگاہ ٹی خیرات کہ، رب ذوالجلال ہموتے نا زیادہ ٹی تقسیم کیکک، یعنی رب کائنات نے زیادہ ایتکک نا نیت نا وجہ غان۔ اگر نی غریب اس، نے تون کم مال و دولت، ہموتے خیرات کیس تو رب کریم اوتے قبول کیک۔ مطلب the if کہ کس آن زبردستی اٹ، دا گڑا جائز اف شریعت اٹ۔ بھاز گچین۔ ہندن برینہ نعت خوان حافظ محمد